Audio Jungle. الو، جوڑ مروارے۔ منتوار۔ برابر، برابر ہیں، گلایش ہیں۔ برو کاران کو، ہر چی کہ تو کیا من گوشتگه۔ تئی سرسوجان پوسته موسران په جته۔ من نزانم بچه کام دینم چون کو۔ خدا دست بیا۔ زانه؟ ہمی دو رو پش کپته، یک کم که پریشان۔ پیسر چی کرتی، تبلیغات شروع کرتی برابر۔ بله خیر بی انشاءالله۔ تو ہاں، ہیچ جوش مجن۔ منتوار۔ وا وا بچکاں، حق انت من شمارا بگوشم، من چہ دلئی جولانکی چہ شمئی محنت و ای مدد کنگ منی منتوار ببوں۔ پہ وت یک برابری چاپ بجنے۔ وا وا، وا وا۔ شمال جان، رندا درستیں براتان بیار پہ سبارگ میں شوی لوگا۔ برابر ہے۔ منی براتان بیائے پہ سبارگ میں لوگا۔ سوارگ ءَ ڈکنی؟ نہ، نہ، نہ۔ ما سوارگ اڈ نکنی شاہی جان۔ چہ ناکو باران و گہرام جان و عزت جان سوارگ و کاٹشاش ہنچ پہ ثواب دہ ملک مردمانا، ما پہ چی سوارگ اڈ کنی؟ گن ما گنوکی ہنگا من کنگی گفت باز میارے ورگ۔ ادا زوال با۔ بلایت۔ بری، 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 دیگه کاران کنی ما۔ کنگی، کنگی، ورگا دے۔ ورگا یارسا۔ اوہو۔ ہاں، میر گوہرام، منی شور چی ایں؟ من شمی سئیں نفراں و ڈاڈے نا، آن سرا بھروسہ منا۔ بلے آ دگہ دوئیں نفر، آیان سرا بھروسہ نہیں۔ مردم آن کارے کہ ما لوٹیں کت نہ کناں۔ باران جان، تو وتی کاران رندگیری بکن۔ تو زانئے مزنیں مردمے، آ شورا پیسریگیں تو رپکیلان تو زانئے۔ شورای رای پہ سئے نفر ندروں۔ آ دو نفر سے نکن تا 4 سال گو من تو۔ آن اگہ ہفت پشت قبر ہم در کپی، آن دستا ہیچ نبی۔ تو ای خبر سرپد ہے۔ ہاں۔ او زانئے ہم؟ من ای دوئیں نفر ہور کرتہ جار پچی؟ نزانئے من۔ من ترا گوشوں، شان من ہور کرتہ ندروں کہ ای ہر درج کہ من تو کرتہ شی نیم بی بی۔ ہاں۔ فقیر جان، وتی قوم، سیاد، وارث، دوست کہ ہتن درست بگش۔ ہمیں رای واسطہ؟ نہ، من رای چه ضرورت ہے؟ تو نزانے من گوہرام، این رای درست کیسہ من، ہاں، ادا۔ تو وت زانے دل پدے یا برا۔ یا چیزے گوشو۔ بگوشش بیایں پہ چاشت و شام ہم دم بورم برواں۔ وت دل سیاہ مکن۔ راست گوشی میر گوہرام۔ آیاں پرچی وتا چو دل سیاہ کننتے؟ ما ہر چی کنے ثواب ہاترا کنے۔ گچین کاری ہے، غرض مارا نہیں۔ کام۔ سیانی واسطہ ریپ دی، اشمی واسطہ کارت شارت کارا۔ عزت شر، عزت۔ عزت، عزت۔ آؤ، بس شمار دیاں۔ یہ چارتا شنبے روز کڑے لمپشتی واسطہ کہہ رہے داتے ہیں۔ بروے، بروے۔ شاہ واسطہ ریپ دیے، شاہ واسطہ ریپ عزت دیے۔ ندر پہ سرے، آ۔ کارت شارت، عزت، کارت شارت، ورگ، ہمے چیز۔ عزت، دوست، بلے محمود کوچ بیا دا عزت کارت شارت۔ شمار لا ورگ بیا۔ بیا، بیا۔ شان واسطہ ریپ دیے۔ ای سیانی ناوا۔ یکی، اگه منی یکی، یکی دی۔ ای سیانا ائتلاف استے۔ عزت، تانکو، ائتلاف نہ، عزت، عزت۔ بے کاغذ در رہے پارٹی۔ مچسپی واتا۔ اڑے سور شنبہ ور کن بیا دا۔ بدیرونی۔ نہ، نہ، بات۔ ما شر مردمے۔ خبر واسطہ مردم شر بیتے۔ شنبل۔ عزت، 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 عزت۔ شمار بستی۔ یا رب عزت۔ آقا، شما تمامیں خانوادہ، برات، گوہار، مچی مہلوکان صحیح بکنید۔ آئندہ انتخابات شنبل گردے انتخاب کنیں۔ اگہ شنبل انتخابی پہ ملک ما شما سک فائدہ ایں۔ زحمت کشی برات شما ایں، شما ملک مردم ایں، شما او ہمکاری کنیں۔ مردمان تا، برات، گوہار، ہمسایگ، ہر کس جاہ یاری بگوشی بیان۔ باندا ساعت 4، ساعت 4 باندا بیاین او دیوان جاہ، بیاین رای بدین۔ من شموشے، شمبل سکیں شریں بچکے۔ من پند داتہ، من گوشتہ، راہچاں پہکاں زان۔ ہر کجا کم بیاری، پدا ہم ما گوشیں گوں۔ بلے اے طلبی کناں شما ہم بیائے گوں، وتی میتگی مردماں یک پہ یکا شما ہم گوشان بکنے گوں۔ من برات شمبل، ساعت 4 مردمان یعنی تئی ستاد۔ تو گوشان چی گوشے؟ چه ہبری کنے؟ او من وتی حقیں گپ بجنم برابر انت دگہ۔ آ چیز کہ منی دستا بیت کن، منی گوشان ساعت 4۔ ہاں؟ شما چی کتے؟ ہو، ما با اصلا دلجم بی، ما مراگش واسطہ چی چی نکتا۔ ساز زیمل پاما تیار کتا۔ لڑیاں، لڑیاں۔ چی برابر انت، پچے کہ ہیچ ستادی ساز و زیمل نبوتا۔ لڑیان بل من گوشت، ہاں، یا اللہ کنم۔ بچا، شمبل۔ تو برو بچا۔ منی پتے ستاد توکا من مردمان دعوت داتا تے ستاد بیا۔ من وانتوک وانتا تر چو بگوشم۔ واللہ باللہ۔ من گوشت ای سال نہ آسا من پہ چپوشت من چپانٹی۔ شاباش، شاباش، شاباش۔ بلے مردم باز شمبل۔ جارون جتا تے بیگا۔ واللہ۔ باز مردم انشاءاللہ۔ بلے من و شما چیزی کہ من دستا بی، ما آگی گپ بجنوں۔ ہمیں ورنائی وتی توک و توانہ۔ ہاں؟ باز وش اصلا۔ من یک ہمشی چیز بی وش۔ گوشوں، شما پہ درد نبی۔ من سکتہ دگہ نہ۔ آنگو پان من پچا۔ نام بگر شمبل۔ ہر چی توانہ نام بگر۔ ہاں۔ آ کاران پیشگیں تو کتہ نامش بگر۔ منبعی نام بگر۔ ہمیں نائی نام بگر۔ بگو مو بست بندی کنے۔ ہاں؟ شو شریں گپ ٹوہیں۔ منی برات ہر چی تئی توک توانے بگوش۔ نادر۔ برابر۔ گیشتر مگوش۔ دعا بکنی باز مردم بیئے، ای ساعت 4 دیوان برابر برجم دارگ ببی۔ الو، ہاں۔ چی بوتہ؟ تے ستاد شمبل چاپ ڈول کیشا؟ نودان و، نودان و سنگتانی؟ شہر، شہر۔ الان، الان، الان۔ صبر کن، تو صبر کن۔ بابو، بیا۔ چیه؟ بیا۔ ای اسلام پت نودا کجی را؟ دیم دو کم سامان وسایل کم پس ستاد بگی بیاری۔ الان ستاد شمبل نودان و رفیقای چاپ ڈولش کرته۔ تو صحیح ہے یا نہ؟ مردمان جمع کرتے چاپ و ڈول، شان جمع کرتے پر رای گیری۔ سوار بو، سوار بو، تا اعصاب خراب نہ۔ سوار بو رے، سوار بو، سوار بو۔ برے۔ واجہ، بلکہ من چہ ای درستیں کاندیداں امبری ورناتر و کم سن سالتر اوں۔ بلے من گوشوں، من وت ہمی عام رہشونی لوٹوں۔ پید کہ پیسرگی شورایاں من رہشونی بدیاں۔ یک کماشی الم باید انت کہ رمن ببی۔ بچا ورنا جان ترند ہم ببی، زانتکار ہم ببی، بلے سر سوج کنوکی لوٹیت۔ سلام علیکم، ناکو باران۔ مئی دیوان سازگار ات و ما دل یکیم اتیں کہ مئی مردم ہمشہ ہم شما۔ بلے وت مہ وت بچا من ناکو غیر چشی کہ وت یہتہ درستانی گود یارتہ۔ خودمانی و وت مہ وت شیگی واشیں واجہ۔ بگوزی۔ واجہ گوہرام عزت۔ بگوزی۔ شمبل، ای چی کار تو کو؟ ملک خدا بوند نیستی؟ تو بچا تو چی کتا؟ سخنرانی کنگو۔ من مجوز ء، چک شمئیگ ء، ہنو واجہ مجوز اونگ۔ شی کہ ما مجوز سرا گپ جنگوں۔ پاسگاہ جست کن۔ تو لوٹے مارا بیتگ مردمان دیما کلاگی بکنے، ترا جواز ہستے؟ پہلی لوٹو۔ واجہ۔ دلوں لیبان شی بچار بابو، مستر کزاما کن۔ گندگ و عزت، گوشت بچار تا کجا روش؟ واجہ چیے بوتا؟ باور کہ من سرپد نہ اوں شما چیے گوشی؟ شمبل، شمبل نہ اوشتے۔ در میرم مچ پادے کنه دیگه فایده ای نه۔ ناکو باران، تو سودا کن۔ ای می کاندید چوش مکنی۔ چی کرتا؟ چی بوتا؟ ناکو چی بوتا؟ تو مارا بگوش۔ تو مارا بگوش چی بوتا؟ ما کہ نزانیں چی بوتا۔ شاہی، تو ہبر مکن۔ تر نزانئے۔ اگر تو زانتگ ء گوں شمبل ہم چاپی نہ بیتگ تئے۔ ناکو جان، دی مردمان مار چو مکن، پہ ہدا بچا۔ مروچی می عزت و آبرو مبر، ما ای مردمانی کاندیدیں کلام گپتہ مارا۔ تو بچا ندرو۔ آپ شیپاک دور گوستہ، باور بکن۔ یعنی شان گوشن فعالیت اجتماعی دیگه۔ عورت فعالیت اجتماعی۔ نه، نه۔ چون نه؟ چوش نه ممنون۔ شکی چی کتا؟ یہ چی کاری تو کتا؟ یہ تو کتا، اگر نہ عزت کتا۔ شمارا چیزی کسے نہیں۔ من نکتا۔ شما ہنچی آتے من بلکہ من جنک کشی باور کن۔ بدے عکس من۔ 100 سال من چین کار نکنم۔ واجہ ہاں۔ واجہ ہاں، ہنگہ شما من دیوان نشتگی نرفتگی۔ حق کہ من شما را بگوشم، من چی گو شما را؟ واجہ پیش اشی کہ شام بیایاں، من چی گو؟ من نگو کہ اگر خدا لوٹے، من ہنگہ چی ہم بوتوں، من یک کماش بایدن سرکش بدہ، من پیسرگین شورایی ہم بایدن کہ من سرکش بدہ۔ گڑا من یا اون چوش کنو۔ عکس جار بیار، مارا بے عزت کن وتی عکس۔ برو، یہ سود زامات سربت کن۔ من شیه پیش نداشت شما بهنده ها، باور کن۔ من گوشم بچا انتخابات و هوشتک سالم باد۔ هر که لایق انت و حقی آئی بکٹی۔ من ہر چین کہ تو کو توان بی، بلے حق انت کہ یک مسترین من کشا ببیتیں۔ من ہچ بر چوشین کار نکنوں۔ بیا اون چو بکنوں و بیا عکسوک بکش و آدگہ تو برو ہمے ٹیروک ء نودان ء چک اسلام بزرگ۔ بلوچ تو کشتہ ہیں۔ واجہاں بخشش بیتے۔ شمبل جان پہل کن۔ ما روگ اتیں ستاد نودانی پت کلک و نودان گوات بیار۔ پاد بچہ۔ نہ، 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 نہ۔ واجہ عزت یہ شتو، ما وتی ازم ہنر پیش نداشتیں، زیرتے برتے من برنامہ لنگ تو چو مکنے نا۔ ازم ہنر ہے۔ پاد بچہ۔ بیا ہمو ستاد۔ در من شما گیری، واجہ شما ہیچ چیز ہیچ کس کہ نہ بچکا یک کہ نہ رو چکر، ما ہیچ کس نہ۔ شامرش گیر نہ، بابا نودان برم۔ میں کار لنگ بیتے واجہ۔ سلام علیک۔ ما یاتے ادا شمائی سلام علیک بکنین و گندو کنین واشاتی۔ واجہ ستاد ما پچی۔ شما بیای اودا پاد شما چم ما۔ واجہ میں پہل لوٹو۔ واجہ ہم نندی، چی برے؟ ہچی نبوتہ۔ واجہ عزت، شی واجہ نہ کہ شما یاتگے مئی ستاد وتی پجار کنی۔ بیا واجہ۔ عزت، شی قانودی نہ تو بیا ستاد شمبل فقط پجار بکن۔ قانود مانود من سر نبی۔ واجہ، بیا ستاد، من در خدمتوں۔ بچہ، کنگلا، تو ہم بیا اودا آب چایی بکن، کارماری بکن، زرماری گیر پہ۔ واجہ بفرمائی، واجہ بیائی، بفرمائی۔ بیا واجہ، بیائی۔ بلے یہ گپا بیل، گوشی من چطور سیلیں وابے دیداں، چہ باور کن۔ چی واب دی؟ بلکہ واب دی شمبل برنده بوت، ہاں؟ شمبل؟ شمبل نہ جگر، وتی آیندہ باندا تو واب دی۔ او نہ، در پتی آیندہ بچہ۔ آو نا۔ آیندہ چون گپ بزانے، من سک پدر بیتوں، باور کن۔ پچی؟ ما آت کہ پدا تیپت کے روز تیپی مار بزیتی، تیپی پدا نہ مانیتے۔ مردم ملور بیتے نا۔ من پہ نہ مانے، چی نہ مانے؟ تو من پہ تو واب دیتے دوشی؟ نہ، شو ہمیں شامبل نہ ماننے نا۔ شامبل نہ ماننے۔ شورا آؤ۔ اڑے ڈام تو گوشے کہ من شامبل واب نہ دیتا۔ انو چون کہ شامبل پاد پاچ بی، تو شامبل واب دیتا؟ یہ گپا وائل کن، شامبل توار کن رہے۔ شامبل جان، بیا کولی برائیں، جلدی کن۔ پہ ہزمت لانک بستہ ماڑے اوشتاتگیں۔ اوشتاتگیں شامبل، شامبل جان۔ تو ادے اوشتاتگیں لانک بستہ، مپتا وڑا تو می ہبر گوش کن، درست ود موچ برندگا۔ ارے، الان من کٹ موش۔ دوشی تا ساعت 4 شان لک۔ واہ، اڑے بل شوق شامبل۔ بچہ شام پہ چیزانی کہ من واہگ ہے۔ چرجان، یک، دو، سه، چهار، پنج، شش، هفت. استاد شمبل! اگه دو استاد شمبل! یاتن، یاتن، درست. بیا، بیا. استاد شمبل! بیا. شری بند نکردی. یار جان، تو چه زندگی؟ گیری کشیدی. مارے گوئے نودان کپتم چار۔ شیپے دگہ پتی بوتے، کسی چوٹ کی دیا، برو، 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 مار آپ بدے۔ ما مردمان گوشیم چه سوارگ و شام یا مرو آخری روچ۔ مرو گوشی شما کنی زانه۔ مروچ اگه شما کوکو، دگه روچ من درد نو۔ بنزین تے کار مبی۔ بگر دست۔ بگر دست مروچ شما۔ امید من خدا شمایی۔ بس۔ برید۔ بیا واجہ۔ بیا، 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 بیا۔ بیا، بیا، بیا۔ بیا، این، این۔ واجہ تو ہنی صدق بیتے؟ اڑے ما گوہ، یہ آخری روچ درستی مہلوک جود و جار و تبلیغ و چیال کن۔ بلے شمبل بند کتا۔ بلے ما ہما اول زانت، شی لیب و سیاستی۔ باران و گوہرام لوٹا میس بیسیگیں وقت منا رد بدن۔ بلے کورش واتا۔ اے دفعہ دیگه نیلو۔ ہاں واجہ، ما بھی نیلینش۔ ما پارٹی اڑی شد وا۔ پارٹی تو یک زمانی تو۔ اڑے شد۔ ماری بھی شموشن تو چون مردمے۔ برو گرک بہ راہ میارتا۔ بچکاں، منی خیال ءَ شمبل انی رد داتا۔ نزان چون بکاں۔ اڑے ہنی چون بکنے؟ درستیں مہلوک ءَ بگوشن شمبل ءَ پد کشتہ؟ ہاں، دگہ چشکہ شمبل دگہ ہچ کا راہ نہ۔ اوڑے، اے وڑا بیت کن۔ بلے دگہ کارے ہم بیت کن۔ واجہ، کئے زانت مروچگیں روچ شمبل بہ ہاتر باران و گوہرام پد کشی؟ من زانت لال بابو، چی سیاستی ات، چی ٹوٹلی ات، بلے بچاری مروچی لوگ پہ لوگ، میتگ پہ میتگ، مردم پہ مردم اگه منطقه کار بکنی. شر. شما کجا؟ الو. ها اسلام، تو بگش. چی بوته؟ چوک ته چاتی کپته؟ تو چوک ته ستاد شمبل چاپ و ڈولی بوته. چی دیگه نیمونی؟ اسلام، ما ای ستاد دستو داته. بزو، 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 چی بعد چی، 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 چی؟ بزو که بیا. تو چی کنی؟ الو. تو انجام ده. کجا تو؟ ها اسلام. چی راست کن، چی بوته؟ راست کش بگه. چه چی شده؟ چوک ته چاتی کپته، دست پادی پروشته. بالاتر که. آنگ آنگ کاشه. بچه اسلام، مروچگین روچ منی چوکم تا چاتی بکپتی و دست پادی نه، گردنی هم پروشتی، من ستاد ویل نکن. باور کہ شمبل شی باران گوہرام ہیلتیں، دگہ ہچ کہ نہ۔ بچہ کنگی، من پت ناک باران ہچ بر چوشیں کار نہ کناں۔ ہر کہ کتہ مئے حق جنا۔ آسمانی منی حراب کتہ۔ اے آہری روچ تبلیغات چوش بہ بیتیں؟ اوڑے صاف دلیں شمبل۔ واللہ ہر سرچی مردمی۔ صاف بی، راست بی۔ اے نا۔ صافی و راستی ء نپ و سودان ء بچارش، واشش بچار۔ من زانو، عزت من گچو عزتی کارے۔ او، بیشی بری پانک پیت دور دیں، وقت بزان۔ ما شما یاہیں چاریں دان کئے کجا بیدین چوش کرتا۔ ایوڑی مردم پہ پارٹی گیوا۔ او، نہ۔ اول نودان سر کنگ لوٹی۔ باید انت پائی کاری بکنے۔ رند بیاہیں دا بگیشینے۔ برین دگہ۔ گڑا شمبل گڑا ادا چی؟ مردمش حیران کرتا، ہیچ سالی چون نبوتا۔ ہر سال گوہرام و بارانی شورائی گپ و جیڑہ بوتہ۔ بلے ہمک سال شمبلی درکار نبوتہ۔ پہ ہمے ہاتر ہزاراں ہبر سردر پیم بوتہ، لہتے گوشہ ہوریں، لہتے گوشہ دژمنیں۔ ہنی ہمے گپ شمبل ء پد کشتہ و شورائی نہ اوشتاتہ۔ آ ہم آہری روچا ہمے جیئند و کینگی مارا سہی کرتہ۔ اگہ نہ، واقعی ہنچیں یک رئی مار ہستیں، یک رئی ما ہاں وتی پہ شمبل دیں۔ بل تو دیستہ امان اللہ شمبل بری بری ہم وشیں کار کن کہ مردم پہ ہمشی دل جمیں۔ پدا پدا یک ہنچیں سلیں کار کن شہ دل رو۔ مثل ہمے شورائی لہتے گوشہ ہوریں، لہتے گوشہ ہور نہ ایں، پہ ہمشی مردم کم کہ تہی مانتہ دگہ نزانہ چون بکنہ۔ واقعی ہنچیں مولوی شمبل برجتہ۔ شمبل جان، ما سر شپا تانی چو ملور تا۔ یہ ملوری چہ دردی دوا کنت کولی؟ ہاو دگہ، نو چہ وہدیا ہنو نادرو۔ چیہ کنے نو؟ چیہ کنے نو؟ شما درستاں وتی گپان جت۔ من ہم گوشتہ، ہر پیم کنے نبیتے۔ ای شمبلی کیسہ پستا۔ کاکا، وابو سلیں گپے نہ کنتیں۔ ما درو بریں لوگ پہ لوگ درستاں حقیں ہبرا بکنیں، رندا درو بیا ما رائے بدیں، وشیں گپے نہ۔ باندا چی بگوشیں؟ حقیں ہبر کئے را بگوشیں؟ باندا تبلیغات ہلاسیں، ہلاس۔ ہمی چٹی کہ فرمانداری مارا داتہ لکتہ کہ باندا ہر کلہی تبلیغات حساب بی۔ واللہ پہ بے حیپی چوش بو۔ آخر ترا چکار نودانہ کہ پتی ناکوی پہکیں راج و طایفہ وتا پہ عزت کوش دیر کو، مردم پہ ہمشہ وتا بزگ کنتے۔ اگہ من ہبر مکنوں مردم دل پٹ دل ترک بی۔ اڑے بیل تہ بیتے۔ تو زانے مئے دل سچک پچی ایں؟ تو زانے مئے دل پدردی پچی ایں؟ اڑے دل ما سیستہ، ہفتگے کہ جان من واب ندیستہ۔ آئی لام بوتو کہ آئی لام بوتو۔ ہنی بیت مارا رو گوارا رایان برا چی حقے؟ حق نہیں نا۔ شر گوشیتے، حال حراب گشتہ۔ اے بیگاہی تہ ہنوز 100 نفر من جست کنتے، شمبل ناکو بارانی واسطہ کر کشتہ یا عزت؟ تہنا یہ گپ بیتی اوں سک شر۔ اچ گوشاں شمبل ء سجویں ملک چہ وش ہزار بے ہزار کتگاں، سجویں بینک بے ہزار کہ تہنا ہمے بجگ واسطہ آئی ء گوشی ہمینچو زر گپتہ کہ بینک ء پہ ایر کنگ ء شزار بے ہزار ایر کتے نہ کنن گیگینی۔ ملک ہنچو گوشگن رندا ما گوشے پیروز ٹوپ ٹوپینی۔ اڑے نو ٹوپ، اللہ پر رسول بچا، ایچو ٹوپ مبند۔ برو توبہ کدگے نا۔ بچہ ٹوپ چیے؟ دروگ چیے؟ ویل کنے گپان ہنو ٹوپ دروگ وہدیں۔ بس کنے، بس کنے۔ ہنو من چی بگوشوں، چی بکنوں؟ شما من بگوشی۔ ای کار منی ردی کاری بوتہ؟ منی ردی کجا بوتہ؟ پہ یک شریں کارے کہ واجہ نودانی رکینگ، مروچی نودان مرکتین چون بو؟ شی من ردی واجہ؟ من چو ببا، منی گوٹ ہشک ببیت۔ من ردی کجا ایں، من شی نزانوں۔ ما ہچ پشتا نکنزیں۔ پرچے ما پشتا بکنزیں؟ ظلم مردم برو دگہ کرایہ بدہ، ما وتی گوٹ ہشک کتا، ما انچو شہر وانتا۔ پرچے مارا دگری گچین بکنہ؟ ہنچوڑے، اگہ شما مسلمانی باور کنی نہ، مروچ اہنے گردن و چوشے پچی اہنے۔ رگ چوشے اسبانی و حرابیں، گردن و راست نبی۔ پچی؟ مزار پچی؟ بہاتر ہمشان کاران نہ۔ اڑے؟ مبال، مبال۔ گوانکو کش، گوانکو کش۔ زوکا۔ زوکا، اڑے من پت من زانو۔ اے، نہ گوشتو۔ او۔ بچہ، بچہ، بسم اللہ، بسم اللہ۔ عزرائیل، ہاں؟ الو۔ سلام منفی جان۔ لوگا بیاں؟ واجہ ردی من چی؟ ردی من ہمشی بوتہ کہ من رابطہ نودان کو راکینت۔ نہ منفی، اے ہبران چیا؟ ما ہم دانو۔ ہاں؟ ما شامبل شن لوگاں۔ پتی نہ رابطہ، ناکوی نہ رابطہ، ہچ کہ نہ رابطہ، درست نہ رابطہ، بابا، شامبل اوشتاتہ، دراک و دراک ہم دیں۔ من بزانتیں کئے من ستاد چو کتہ، من دل وپار، دلوں ہاک۔ مردم بزانتیں کئے کار کتہ، اے دژمنی چی بابت بوتہ؟ نہ، نہ واللہ۔ یا خدا۔ مردم چی زانہ، من ہم دانم من پہ۔ او پچی جاگہ کنے نا؟ باش، من کدی گو من لوگ نیاں۔ ہو، نہ بو، من نیاں لوگ۔ شر، شر۔ عزرائیل جان۔ شامبو جان، تر کار چیز نیہ را تو؟ من پہ ہنو گوانک جت، ہنچو جذباتی ات، مگو۔ وش ندروں۔ وش۔ شمبل جان، ولی یه چیزی ندروں۔ شی کہ تو پد کشتہ، درستی ملک حال گشتہ ندروں۔ شنگ این حال۔ الم، الم من تر شی کہ بگوشوں ندروں۔ پہل کن۔ من نہ لوٹے شی کہ تر بگوشوں بلے۔ نہ، نہ، نہ۔ بڑا نام خدا انت دودا۔ شمبل جان پدا نہ کشے۔ ہچ پدا نہ کشے۔ من وت ہمساہے ہچ دوی بلندگوان پیٹ کنو۔ ایدا چار دانگ جار بجا، مردمان سہیگ کنیں۔ بگیش بچہ، مردمان گوشی کہ باند بیا رای بدے پرماش ما۔ تا باند رایگیری ٹیم باز وہدے۔ سہیگش کنیں، تبلیغات کنیں۔ جنگ غازی۔ اڑے تو مگہ چما پیشترے، چو لیبز لیتارینتے؟ نہ، تو پیشترے پتے۔ واللہ۔ بچہ ہنو نماز وقت بیل شانہ۔ شمبل جان، بل تئی دل پدردی باز من پدرد کرت۔ دگہ رندے پہ شورا ہوشتے، دل نگران مبو۔ پہ پاسگاہ درست چیزان من لیکتہ۔ آ مردمی ہم تئی ستادی زوال کتہ گیر کپی۔ ندرو تو پچی دل نگرانہ؟ من اگہ ہبر مکنوں، من دل پر دل ترک بوں۔ مردمان شردران بچار۔ گوشن کہ شمبل وتا کر کشتہ۔ نزانن کہ بیچارگیں شمبل گیش نودان نبوتہ۔ یہ بدبخت مسکین بگوش لابوش کہ رفتہ کئے نودان بچکو کمک کنت۔ نو آئین ہبران بیار بچار۔ او چی؟ آ ستادش کہ آ پیم گارت کو۔ ہاں؟ تو ریان یارے، ہمی پارٹی پہ تو رہ نہ کہ تو رہ نہ یا ہوشی توی ہبری نہ، ہے جوش مجا۔ تو پچی پریشان ہے؟ راست گوشی۔ او شمبل، یک گپے من ترا بچار گوشانت گوش بدار۔ پہ تئی کٹگ و پہ تئی سوبین بیگ، ہمے تئی سنگتان و ہمے تئی لیب جائی بچکان بسن۔ تو پچی پریشان ئے؟ خداوند متعال وت ہما مردمان کہ دل پاک اَں، تئی دل پاک ایں، انشاءاللہ اے گپ پہ سہیگ بن۔ پاکاں معلوم بن گپ چی بوتہ۔ او بچکاں، مروچ شمے چکاس روچ ایں۔ باندا شما کٹتہ انشاءاللہ۔ اگر شما نہ کٹیت، من بزاں یار جان نہ اوں۔ وت ڈڈ کن۔ دل مور چہ وتی۔ انشاءاللہ بچکاں۔ برے انشاءاللہ۔ گورگان بزاں وت ڈڈ کن ہچ۔ منتوار بچکاں چہ درست منتوار۔ خدا حافظ شمبل۔ خدا حافظ۔ الو۔ سلام ناکو باران۔ جوڑ ئے، ڈڈ ئے؟ نہ، ما چہ ہمے لوگوں۔ چہ باز ستادی ششتہ پہ بازگ، جتش ستادش زوال کو۔ نہ ناکو باران، آئی منی برات ہما ودیں بے عقلی نہ بوتہ، ہنو ہم بے عقلی نہ۔ مردم نزانہ ناکو باران، ولی شر شما بزانے۔ ترندی رندا گوشونت۔ چی گوہ؟ واجہ چی گوہ بانپے؟ اے چی بابا، ہما ہبرانہ۔ بے عقلی شمبل، بجتہ شمبل، اے چی ہبران؟ من زاناں دگہ۔ برو نگو ما۔ مول پر اندی۔ تو ادا بچار گو، مارا دا رائے داؤں یاں باریں۔ سجلوں باریں گو گو نہیں۔ ناکو جان، ایتی سجل۔ سلامت بے بابا جان، چونے؟ بیل شان سہی بوتے چونے؟ چی بوتے؟ واجہ کار ستاد چیز کرت و رگ و ناکو باران ہور بو۔ کے؟ شمبل۔ یا واجہ؟ باور کن۔ بازیں جا کجی کو تبلیغات شپا الکی بوتے جز چیان نہ؟ نہ بابا، شان بیل میں بچکاں مارا کشتنا۔ زہکاں۔ چی گوشن؟ گوشن بابا، ہے یک رائے پہ شمبل بدے، یک رائے پہ شمبل بدے۔ الان شمبل کہ نہ ایں دگہ، ما شما برین و رائے دیں۔ برین رائے دیں۔ ہما مردم دوار در کنے۔ شر۔ چشم۔ برو، بچا چیه کنه تو؟ در من در گوه مردم تو دوار۔ درست یار مازن نسی۔ تو آ جا برو، آ مردم بگین۔ بس چوٹتگے تو زاران دے۔ بس کارانی آنچ چی زود۔ پیسر ماشین حرکت دے۔ برو دیست۔ دیست، بابا، حالا سہی بیتے۔ خدا رانندگانو زر دا کہ این مردمان پر رای دگ برن بیارن۔ خیال و راحت۔ بابا، ہیچ مشکلی نیست۔ بابا، شما پریشان مبے۔ رای و میشمی بیتا۔ عزت بگو تا ایدا اوشتات نکنے۔ نندا وتی جا۔ پنچ دیر کو تشنا پانگنے۔ زی زی ندرم۔ بچا منی مردم و تو ہے۔ تو باید من حال بدے۔ بچا کئے گیش بی، کئے کاٹی، کئے نکاٹی، تو من حالی بدے۔ من انتظارم تئی۔ منتوارم واجہ۔ گوانکی بجن۔ ہاں، بارے، چون کبو؟ میں شما دل ڈاڈ کن۔ بارے چی گوش میر گوہرام؟ باران جان۔ آ شمے سنگت نہ گودانت؟ آئی گوشتی، من امبری شمار زو زو حال دو بارے۔ رایاں بارے نتیجہ چی بی؟ ہاں۔ چطور حال دے مارا؟ الان گوانکی جا۔ ہاں، انتظار کا سر۔ وت نہ زان۔ ہلو۔ ہاں بارے۔ چونی؟ چہ درستن؟ کمتر؟ نہ بو ہچ گپے، بلک گیشتر ہیں۔ تو مار دلاپ کو وا۔ شمبل اول بو۔ خان بلوچی دومے۔ اے جنین ما کمتر بوتے۔ او دلو۔ گتو شکر کسی گوشی کچی۔ او دلو۔ چی؟ عزتو سومی نفر بی؟ چی زانم ملک بے صاحب ہنچو؟ تو گوش کنه؟ اے بازیں زراں، اے بازیں ہرچاں۔ اوہ، چیت بگوشم شامبلوک؟ چست کنی لالے، چست کنی دیگه۔ شما واجہ چارم بیت۔ چارم بیت۔ سوچی بچاری پنچمی کئے بو؟ پنچمی کئے؟ شما بوت واجہ پنچمی۔ ہاں۔ گڑا چست کنی۔ الو، سلام مروارید۔ جوڑ ئے، ڈڈ ئے؟ منتوار۔ ایشان توار چی؟ ہاں۔ بچکانہ، توار من سنگتانہ۔ یاتگم پہ ہمیشمی لوگا۔ باز گلہ چکو من تو۔ من ہم باز گلم۔ مروارید، من چہ درست منتواری کنگ لوٹیت۔ من حیال ہمشان کٹتہ۔ باور کن۔ ہاں، راست گو، من سہیگ بوتم چہ درستیں کارے کہ تو کتہ۔ ہاں۔ اشی کہ نودان تئی چاتی کپتہ، تو رپتہ کمکت کرت، آئی دریارتہ۔ ہاں، من اش سہیگ کتہ۔ پدا نودانی پت نماز سباہ درستیں مردمان گوشتہ کہ شمبل منی چک چہ مرگ رکینتہ۔ بچہ مروارید، اے نودانی رکینگ ہم خدا جان من راہ سرا ہشتہ۔ خدا دلانی مالک انت، زان کئی حیال چون انت۔ من حیال ہم پہ اے مردم ہزمت بوتہ۔ شمبل، من گوشوں مردم گیشتر پہ من تئی دلساپی رایش داتہ۔ تئی پت چون انت؟ بلے بگوشی ہاں، باشه کہ چو بوتہ، من اول بوتگوں۔ بگوشی کہ من باند یوں تئی رندہ ہاں۔ ہنو کہ شمبل رئیس شورا انت و لیب جاہی واجہ انت و خبرنگاری، من پت دگہ پچی من مہلیت کہ من بیاں؟ تو وت تیار کن دگہ، یہ دی خبر نکن۔ ہاں، ترا حمل جان دگہ زورونیاں۔ لوگ بیا شما واج نہ، باند من ترا گو دگہ۔ دگہ ای من شورای کٹک برابر بیوت شما یا ندرو۔ وش۔ اللہ میار۔ من گوشت کہ گوشی ڈاڈ بہ ڈاڈی ہمشی انت دگہ۔ مروچی ما رئیں سروکی زندگی۔ بگوز، بگوز، تی لوگان ہنی من پچ کنم دون۔ واہ، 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 واہ۔ گلوں گل۔ انو منند کہ آپ بکن۔ کاکو۔ به به۔ نشاط سرا حمل، واہ حمل جون۔ گندے؟ ورئی آپا۔ دوار بے شما واش نبی۔ ہنو بچا ماحول دوار شمارا۔ گنچہ، حمل جان چارے، بابایی چا خوراکی کنے۔ اخ ندرون، کپتے پد بیا۔ من دست گر۔ بلی۔ چیز بہ دگہ؟ نہ۔ بابا، من ترا نگو ہر وقت کپے وت بایدن چیز بہ؟ پد بی دگہ۔ آ، شاباش۔ بیا ندرو۔ ہر وقت وت چیز بہ ندرو۔ چو ای راہ گندے، ما شما باید برسر۔ بلے ہمو برزا۔